أبقرب عمتات زور بزحي نتوقتن تبارعتنا صورات كم زوسخة صبصات شماغل لمكلخال قبن إشودن أفليتو أبشودن أب قدناتاتنا بعداقاتاتن زقبر لمنا وي بفقادو كابو تريفو خاق كخلكل كمزلوو نايز بزحا من محدارات إشودن دلت إيو تباهيلو سلام كبرات غداتلتي مدب الكومبيس تغرينيا خميلكم كانيكم لومي كابز تدالو زينا ارستات وقت سمعوا صنيحكم ناب زرزر كتوكم محار ابراهام كاب الكومبيس تغرينيا لحند غنيكم اب شودن بنوتوكتن تبارعتنا صورات زبصح متقعتي كاب تقدم حج زنبرو عقلنا ب 45 مئتاوي تكب كم زباله شماغله مكلخال غبنت مالي اب ززرغحو صبصاب افليتو أبشودن نتوقتن تبارعتنا صورات أبزركبوا الأوان نتوما صورات بملاين ممكن زنتف بكتماتات مالمن يتبرون ستوكهولم من زماكلو أساس 7 سرحتنيات زلوا هجراو أحدو مكلخال نتوقتي خوينو بزي أبي يجزي زغصت زلو في السامتاتن نتوقتن تبارع صوراتن أبصرحو عبصات تفتيرهم زلو تصبصب ملكيتو نزب مملكات حلافيت نايت أحدو مكلخال نتوقتي ماري بورغ خمس حبراتو بزعامة زي زترأيو وسخن مسفحفحن نتوقتي أب زتفلالي شنخ زهاجر نتدرو وحد حاز حيلو سبع هادو بزفترو صعق سرح بقدام النتن زي قدام النتن درجة مديبو بموصع كسرح كم زتجدد حبيرا من قص نزب غصرن عقن عبيز خيد زلو متقام نتوقتن تبارع صورات حيزو ويون نمتقعت أبلع لزتقامو سبات ترير مقطعتن دنقاق خجبر كم زلو نمنقسي أتحساسيبا الله زبزح نوسان من محدار شودن نتبقلو عب هزواو بوتاتاتن عداقاتاتن زكايد لمنا وي كخلكل وي ون بفقاد من محدارات كخون كم زدلي زوص حدش مصنعتاو صبصاب مع كن زينا ايكو تارغاغيصو زي ابا اسات كلته ميتن نوسام محداراتن كوميناتن زتساتف مصنعت خمزه ملكتو اب شودن زكايد لمنا قبول سلازيكونو وي تتقليلو خلكل كابو تريفخا بحقاو فقاد طراي كخون እተን መምሕዳራት ከም ዝመርጻ ተፈሊጡ ኣሎ ነዚ ኣብ ሸወደን ዓብ መዛረብ ርእሲ ኮይኑ ዘሎ ጉዳይ ናይ ጎደና ልመና ምስ ገበናው ንጥፈታት ዘካይዱ ጉጅለታት ምትእሳር ከም ዘለዎ ክዝረብ ኣብ ርእሲ መጽንሑ ድሮ 4 መምሕዳራት ወይ ከዓ ኮሚናት ሸወደን ልመና ኣብ ክልል መምሕዳርን ከም ዝኸልከላ ይፍለጥ ኣቀደም ኣቢሉ ኣብ ሸወደን ዝተኻየደ ሃገራዊ ምርጫ እዚ ኣርእስቲ ዝተላዒሉ ብዙሕ ምስሓሓብ ከም ዘስዓበ ዝዝከር እዩ زحجب معكن زينا اكوت نام محدارات زساتف مصنعتي من محدارات لمنا نمكتا زلون دلونت عاب مقانو ترغاغيصو الله سلفي مودرات منقسي شودن بزعباتهم بدقفتن ابالاتن نايتي اشبارو جله داعش زولدو مس شودناو زيغنت متأسار زلوهم قلعو انتاي عينت حسابن مدباتن كم زلو قنع قلعون حبريتا خيب كم زلو طلب اقريبو زي وقعو طلب بابو انبر أولوف كريستوسن بحلافو وصازم دناتات سلفي هانس فالماركن بحبار تصحيفو اب غازيتا اكسبرسن ننباب اب زبقع صحف مخانو تفليت الله من قسي بزعبا زو غداين بوليتيكاو سلفتاتن حزب شودنن انتاي يقبر كم زلو نصور حبريتا خيب قديتو يزبله تصحف من قس ግን በንጻሩ ንዝቀርበሉ ተደጋጋሚ ሕቶታት በመጉሳይ ስቕታ መምራጽ ቅቡል ከም ዘይኮነት ሰልፊ አማሪሩሎ መሰረት ጸብጻብ ውድብ ودب حصانات አድሕን ረዳ ባርነን ኣብ ሶሪያ ኣብ ከም ዘለው አባላት ናይ ዳዕሽ ጉጅለ ዝኾኑ ቆልዑ ካብ 50 ስጋዕ 70 ከም ዘለውን ዝኾነ ይኹን ሓገዝ ይግበረሎም ከም ዘየለን ኣፍሊጡ ኣሎ ኣብ ዝሓለፈ ሰሙን መወዳእታ ኣብ ስቶክሆልም ኣብ ኣቃልቦ ዝረኸበ ዑደት ሚኒስትር ጉዳያት ወፃኢ ኢራን ጃቫድ ዛሪፍ መሪሕዎ ካብ ዝመፀ ጉጅለ ዝመፀ ሓደ ኢራናዊ ጋዜጠኛ ካብቲ ጉጅለ ልኡኽ ብምሕካል ምስቲ ጉጅለ ከይተመልሰ ምትራፉን ዕቁባ ከይሓተተ ይተረፈን ብምባል ንኣገልግሎት ዜና ጀርመን ዲፒአ ብምጥቃስ ኣገልግሎት ቴሌቪዥን ሸወደን ኣብ ድሕረ ገጹ ዘስፈሮ ዜና ኣመልኪቱ መሰረት እቲ ሓበሬታት ምስቲ መንግስታዊ ጉጅለ ልኡኽ ዝመፀ ጋዜጠኛ ምስ ሓደ ኣብ ኢራን ዝመደበሩ ማይ ኒውስ ዝተባህለ ምድላው ዜና ይሰርሕ ከም ዝነበረ ኣብ ሓደ ኣጋጣሚ ኣብዚ ስቶክሆልም ሽጋራ ከትክኺሉ ምስ ወፀ ብውቢሉ ከም ዝተሰወረት ጸብጻብ ኣመልጊቱ መንግስታዊ ማዕከን ዜና ኢራን ጋዜጠኛ ምስቲ ጉጅለ ልኡኽ ካብ ሸወደን ከም ዘይተመልሰ ኣረጋጊጹ ኣሎ ዝተፈላለዩ ምንጭታት ኣረጋጊጾም ከም ዘለዉ ግን ጋዜጠኛ ኣብ ሸወደን ዕቁባ ከም ዝሓተተ ምዃኑን ባዕሉ ጋዜጠኛ ብመገዲ ትዊተር ኣቢሉ ዝኾነ ሰብ ናበይ ክኸይድ ከም ዘለዎ ናይ ምውሳን ብሕታዊ ጉዳይ ምዃኑ ከም ዝሓበረ እቲ ዜና ወሲኹ ገሊጹ
እቲ ኣብ ሃገረ ኤርትራ ጋዜጠኛ ብምዃን እንዳሰርሐ ምስ ካልኦት ናይ ብሕቲ ጋዜጠኛታት ኤርትራ ቅድሚ 18 ዓመት ብዘይክስን ፍርድን ኣብ ሚኒስትራዊ ቤት ማእሰርቲ ዝርከብ ሽወደናዊ ኤርትራዊ ጋዜጠኛ ዳዊት ኢሳቅ ንኹነታቱ በይ ከም ዝኣተወ ንምፍላጥ ዝዓለመት ሓንቲ ያክተን ፖዳዊት ምንዳይ ዳዊት ኢሳቅ ዘርእስታ ብደራስን ጋዜጠኛን ማርቲን ሽብየ ብቋንቋ ሽወደን ተጻሒፋ ከም ዝተዘርግሐት ተፈሊጡ ብዚ ዝሓለፈ ሰሙን ኣብ ኦደን ፕላን ስቶክሆልም ዝተኻየደ ናይ ምምራቕ ስነ ስርዓት ንስድራ ቤት ዳዊት ኢሳቅ ወሲኽካ ዳሃይ ዳዊትን ካልኦት እስራትን ኣብ ምፍላጥን ንኸይርስዑ ዝፀዓሩን ክፅዕሩ ዝፀንሑን ዘለውን ሽወደናውያን ገለ ኤርትራውያንን ዝርከቦም 300 ሰባት ኣብ እቲ ስነ ስርዓት ከም ዝተረኽቡ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ ንእሽተይ ሓው ንዳዊት ኢሳቅ ኢሳያስ ኢሳቅን ማርቲን ሽብየን ንተመክሮን ንኩነታት ዳዊትን ዝገልጽ መደረ ኣብቲ መድረኽ ከም ዘቕረቡ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ 11 ጋዜጠኛታትን ካልኦት ላዕለዎት ሓለፍትን 18 ዓመታት ዳሃዮም ከም ዝጠፍእ ዝገበረ ስርዓት ኣብ ኤርትራ ዘሎ ብዛዕባቶም እስራት ዝኾነ ይኹን ሓበሬታ ከይሃበ ምጽንሑን ኣምነስቲ ኢንተርናሽናል ካልኦት ማሕበረሰብ ዓለምን ክገልጹ መጽንሖም ይዝከር خبركم تخاتلتي مدبنا زي سقاب حجة تكاتلو وصنحكم نايلومي زينانا يو ناب كناتات أير كاب ستودينا نابخم كبله بروخ مكتتال مستريف زلو مدباتنا خبركم تعذبتي مدبنا سقاب حجة تكاتلو وصنحكم نلومي زتدالو زيناتات يوم أب زغط ناي مدبنا أب زمت زلو سومون بتمساسال سقاب نرخب سلام دحنقني